دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ چوکہ ما گنداں کہ بلوچستان ءِ تہا نشتگیں مردم یا کہ بلوچستان ءِ جند وت یک بلوچانی ہاترا یک خطرہ ئے جوڑ بوتہ۔ کجام کسے کہ کمو ہبر زان، کجام کسے کہ کمو گپ کن، کجام کسے کہ کمو نبشتہ کن، آئی زندمان، آئی فیملی، آئی خاندان بزاں وت وتی واسطہ یک خطرہ ئے، یا کہ مرگ ءِ ہما الارمے تو گوشت کرت کنے، یا کہ گھنٹی تو گوشت کرت کنے۔ ہمے وڑا کہ ما چاراں کہ بازیں شاعر، بازیں عالم، بازیں دانشور، بازیں صحافی جنگ ءُ کشگ ءُ برگ بوتگاں چہ پاکستانی سرکار یا کہ چہ ایرانی گجر سرکار ءِ نیمگا۔ انو کہ ما جاور حالانی سر گندگا ایں کہ ایرانی گجر بلوچستان ءِ تہا بلوچانی درہائیں تہرانی مردمانی سرا وڑ وڑیں ناروائی، ظلم، زیادتی اور گیشی کنگا ایں۔ ہمے وڑا اے رد ءِ تہا مئے مذہبی عالم اوں بکشگ نہ بوتگاں۔ مئے بلوچانی بازیں مذہبی عالم کہ است بوتگاں، آ قید شکنجہ بوتگاں یا کہ ملک بدر بوتگاں یا ملک ءِ تہا یا ملک ءَ چہ ڈن چہ ایرانی گجر سرکار ءِ دستا یا کہ آئی کارندہانی دستا کشگ بوتگاں یا کہ قید ءُ بندانی تہا دور دئیگ بوتگاں۔ ہمے وڑا مرچی ما گپ کناں واجہ مولانا فضل الرحمن کوہی ءِ بابت ءَ کہ آ یک بلوچانی یک جوانیں سرے کہ آئی مدام بلوچانی بلوچیت ءِ گپ کرتا اور بلوچانی ایتھکسانی ءِ کہ بلوچانی کلچر ءِ، بلوچ ءِ دود ءِ، بلوچ ءِ ہستی ءِ بابت ءَ آئی مدام جہد کرتا، بلے ایرانی گجر سرکار ءَ چوں ایندگہ مردمانی وڑا یا کہ ایدگہ عالم، بلوچ عالمانی وڑا مولانا کوہی ءِ سرا بازیں زیادتی، بازیں سزا، بازیں پابندی جتگاں۔ آیاں بلوچ ءَ را ہمے مارشت داتا، ہمے احساس داتا، ہمے زندمان ءِ تہا کہ زندگی تنا وھد ءَ ناتمام انت تاکہ تئی جند ءِ پجار نہ بیتیں۔ مرچی ما گپ کناں واجہ مولانا فضل الرحمن کوہی ءِ بابت ءَ کہ انچو کہ شما سرپد ئے کہ ایرانی بلوچستان ءِ تہا آئی ءَ را گجر سرکار ءَ برت ءُ جیل کرت ءُ پدا ہنوں یلہ داتا پہ ایرانی انتخاباتانی واسطہ، الیکشنانی واسطہ۔ بلے جست اش انت کہ آیا بلوچ عالم بہ باں یا کہ بلوچ صحافی بہ باں یا کہ بلوچ ڈاکٹر یا دانشور یا وکیل بہ باں، گڑا آیانی سرا زندگی پرچہ چو گران کنگ بوتا؟ آیا ایندگہ مردم، ہمے ایدگہ تہرانی تہ ءَ یا کہ شہرانی تہ ءَ مردم وتی وڑا کہ زندگی کنگا انت، گڑا بلوچ ءَ را اے پیمیں حق نیستاں؟ مرچی ما گپ کناں اسپیشلی خاص کر واجہ مولانا فضل الرحمن کوہی ءِ بابت ءَ کہ آئی جند اہت کرت نہ کن میڈیا ءِ سرا، تو پمیشکا آئی ما ہمراہداری کنگا ایں، مارا سرپدی داں آئی بابت ءَ واجہ مولانا محمد عمر ملازئی کہ آئی ہم فکرے اور جوانیں نزیکیں مردمے اور آئی ءَ را مرچی ما جنجال کرتگ کہ مئے مراگش ءِ مہمانے۔ منتوار واجہ مولانا صاحب، شما آہتے مئے دیوان ءَ مرچی۔ من ہم شما منتوار اوں کہ اے بارے ءَ شما گپ کنگا ات و شمارا و پہکیں چاروکانی کہ مئے مراگش ءَ گندنت، چہ ہنیگی گندنت یا چہ کہ رندا یوٹیوب ءِ تہا گندنت، من درستانی خدمت ءَ سلام عرض کنوں و امیدواراں کہ مئے پہکیں راج قوم دنیا ءِ ہر کنڈے ءَ کہ نشتگاں سالم و سلامت بباں۔ ہنچو کہ شما ہم پیسرا فرمائش کو، اگن مئے بلوچ راجا ہنچیں سر بیتا و ہنچیں سری انگت ہست انت کہ حاضراں وتارا قربانی بدیاں، وتارا قربان بکناں، اے واسطہ کہ آیانی قوم و راج سر جہل مبی، آیانی قوم و راج سر برز بی و ہمیشہ ہمیشہ آیانی پجار بمانی۔ و ہنچو کہ شما اشارہ کو، یکے چہ مزنیں سراں و مزنیں شخصیتاں و مزنیں واجہاں واجہ مولانا فضل الرحمن چونی انت کہ حاضر بیت کہ وت قربانی ببیت کہ آ واجہ قوم و راج سر جہل مبیت۔ جی، منتوار۔ واجہ، ما ترا جست کناں ہمے حالتانی بابت ءَ، جاورانی بابت ءَ، بلے بندات ءَ تو مئے چاروکاں اے بگوش کہ واجہ مولانا کوہی ءِ کمو کسانیں پجارے بکن، تعارف ءَ بکن کہ آ کئے ایں، اور دومی پدا اے من جست کناں کہ پرچا ایران ءِ تہا، مطلب، بازیں ملا ہستاں کہ آ کار کنگا یاں دین ءِ بابت ءَ یا کہ ایشانی سرا، گڑا مولانا کوہی ءِ سرا اینچو پابندی جنگ و آئی ءَ سزا دئیگ، ایشانی وجہ چی اَنت؟ مولانا فضل الرحمن کوہی سرباز ملک توکا یک جاہے کننتی پسامد، ہما ملک نندوکیں کہ بارڈر سریں دوئیں بلوچستان مشرقی و مغربی دوئیں بلوچستانی بارڈر سریں کہ و اے واجہ ہما پسامد تہا نشتہ و ہمودا یک مدرسہ دینی اڈ کتا، دینی تعلیم داتیں، یک مسجدے ہستنی و بلوچان رہنما و امام جمعہ رہنمائی کنتیں و چنت سالیں وتی ملک توکا شری سرا کار کنگیں، خدمت کنگیں و بازیں کردے واجہ ملک توکا ظاہر بیتا، سبب بیتا کہ باز اختلاف قبیلہی، طائفہی کہ ملک توکا بیتا، ہمے واجہ واسطہ بیتا، رفتہ چارتگنتی مردم و اے واجہ سبب بیتا کہ آیانی در واقع اے، خدمت شما گوشتوں، جنگ و جیڑہ گار ببنت و براتی بلوچانی ببیتی۔ ہمے وجہ بیت کہ دشمنان اے ہبر پسند نہ بیت کہ مولوی فضل الرحمن اے ملک توکا چست بیگیں و سری نترسیں سری کہ ہمیشہ وتی حقیں گپا وتی ممبران سرا نماز جمعہ توکا یا دگہ دیوانان توکا ہر دیوانے روتیں وتی گپاں پیش کنتیں، ہمے واجہ واسطہ پیسر پیشک ہمی بند کنگ بیت۔ تو سئے رندا واجہ تلفون کو، تہدید کو و پیسرا ہم تقریباً چند سال پیش ہم واجہ گپت، لوٹائینت، چند روچا بند بی، مردمان مظاہرہ کو و جادہیان سرا آتکن، ٹیر شد، راہ بستن، سبب بیت مولانا آتیم آزاد کو۔ پدا ہمی تقریباً یک سال نیم پیش یہ واجہ لوٹائین مشہدا، یہ واجہ جند ہم گپت و پنچ شش نفر کہ واجہ ہمراہ اتاں، یہ شتگ اتاں، آئی ہم گپتاں، مدتی آئی بند کتاں، ویل کتاں و واجہ یک سال و نیما داشت۔ یک سال رند پیشی کہ گپت، واجہ حکم دات کہ تو باید 6 سال و 4 ماہ بند ببئے۔ و ہنی کہ ایران توکا انتخابات نزدیک ایں، انتخابات بیگ ایں، ہمے واسطہ واجہ کم کہ تقریباً 18 روچ واسطہ آزاد کو، مرخص کو، تو برو ملکا۔ بلکہ آ وتی دلا تما کنن کہ ہمے سبب بلکہ مردم جذب ببن، بیایاں الیکشن نیمگا و انتخابات توکا شرکت بکنن۔ ہنچو شما زانے کہ ایران توکا یہ انتخابات، یہ سال انتخابات چارترین انتخابات ایں۔ ہما ایرانی وتی گجر، ہما ہم گوشگ آیاں کہ ما یہ انتخابات ہچ شرکت نہ کنیں، مشارکت نہ کنیں۔ ہمے ٹائما کرد ہمے ہبرا کنگ آیاں، بلوچ ہمے ہبرا کنگ آیاں و آدگہ قوم ہرچی ہستن ایران توکا دو یہ ہبرا کنگ آیاں۔ بلکہ انسان یہ تما کو و ہمے واسطہ واجہ مولانا فضل الرحمن ویل کو۔ و من یہ ہم بگوشتوں تنہا مولوی فضل الرحمن نہ، یہ پابندی مئے بازیں واجہانی سرا ہا، بلے لہتے واسطہ کم و کمتریں، لہتے واسطہ گیشتریں۔ و مولوی فضل الرحمن گوئی و حق گوئی و سبب بیت دیم پہ دیما آیانی جواب دات، ہبری کو، یہ سبب بیت مولوی فضل الرحمن واسطہ یہ مشکلات و مصیبت در مغربی بلوچستان توکا گیشتر بیگان۔ جی، انچو کہ تو ما گندگاں تو گپ جت کہ دگہ بازیں مولوی استاں کہ آیانی سرا کیس بوتگاں ایشا۔ چو ما چاراں کہ ایران ریاست وت وترا یک اسلامی جمہوری ملکے گوشیتیں۔ پدا اسلامی ریاست ء بازیں عالمے کہ ما گندگاں، چو ما شنتر نام منی کرا ایراں، من نوشتہ کرتگاں۔ چونکہ ما گنداں کہ مولوی دامنی ایں، مولوی دیدگاہ ایں، مولوی ناروی، مولوی عبدالملک، مولوی سیاد، اے درا زندان و شکنجہ کنگ بوتگاں، قید کنگ بوتگاں ایش درا۔ آیا ایش کہ ما کہ گنداں کہ بازیں چیشے چہ ابید ملک ء تہا کشگ بوتا، بازیں ملک ء چہ ڈن، مطلب جنگ بوتا، کشگ بوتگاں۔ گڑا اے ایشانی ما چاراں کہ اکثریت کہ زیادہ تر ہمیں مردماں کہ ہستاں، اے درا بلوچاں۔ تو آیا ایران ء تہا دگہ مذہبی مردم ہستاں کہ آ کار کنگا یاں؟ ایوک تہنا بلوچانی سرا اے قید اور سزا، ایشانی وجہ چی ایں؟ آیا جرم بلوچیت ایں یا دگہ چیزے؟ اولی من یہ ہبر شما خدمت ء بگوشوں کہ یہ ایران حکومت وترا گوشی من اسلامی حکومتی ہوں، اسلامی حکومتی نہیں، شیعی حکومتی ہے۔ اسلام ما گو فرقہ گرایی شیعہ اول باید جدا بکنیں۔ فقط مردمانی فریب دیگا، دنیای مسلمانانی رد دیگ واسطہ وتاری اسلامی معرفی کتگ، من اسلامی ملکی ہوں، من اسلام واسطہ خدمت کنوں، من قدس واسطہ آزاد کنوں یا فلان فلان کنوں۔ اولا من اشیا واضح بوشم شمئے واسطہ کہ ایرانی یہ حکومت اسلامی حکومتی نہ، بلکہ شیعی حکومتی کہ شیعیانی آخوندانی دستیں و اسلام گونا ہچ رابطہ نیست، بلکہ اسلام ضد انتی، اسلام دشمن انتی۔ اگر ما تاریخ اول اسلام اگا بچاریں، کہ مروچی آ پیما کہ شیعیاں اسلام ضربہ جتا، ضرر داتا، ہچبر حتی یہودا، حتی نصارایا ضرر نداتا۔ اما دومی گپ نیمگا ما بیایوں اشی کہ مولوی فضل الرحمن یا مولانا دامنی، مولانا دیدگاہ چند روچ پیش ہمی وفات بی، مولانا دیدگاہ شخصیتی کہ نمایندہ مجلس توکا ہستا، ہمودا ہم کہ بلوچ حقی دفاع کو، کہ وتی دین و مذہبی دفاع کو، ہمی تازہ وفات بی۔ یا دگہ کسانی کہ گرا بیتگاں، اشیا مئے گونا، بلوچان گونا دو دشمنی ہستیں۔ یکی اشی کہ ما سنی ہم مئے گونا دشمنیں، دومی اشی کہ ما بلوچ مئے گونا دشمنیں۔ بلے یہ دگہ سنیان گونا، مثلاً جنوب توکا دگہ سنی ہاں، آیان واسطہ تہنا یہ واسطہ دشمنیں کہ آ سنی ہاں، بل مئے واسطہ دشمنی چند برابر گیشتر بیتا، ہمے واسطہ کہ بلوچان دشمنیں و سنی دشمنیں۔ یہ سبب بیتا کہ بلوچان باز کشتا۔ و ہمے پیما چہ کرداں ہم، مئے براتاں در کردستان توکا سک باز کشگ بیتا، سک باز اعدام کنگ بیتا، سک باز جلاوطن کنگ بیتا، رپتگاں۔ اما چون من تو بلوچیں، منی تئی واسطہ بلوچ عالم و زانتکار گیشتر دیما کایاں۔ ہنچو کہ شما فکر کو مولانا ابراہیم دامنی 8 سال گیش زندان توکا، جیل توکا بی، مولانا دیدگاہ ہم شما نام گپت، ہمے پیما احمد صیاد چہ مطار و فرودگاہ توکا گپت، برت، رندا پدان جسد یہ واجہ گپت، یا مولوی عبدالملک ملا زادہ کراچی توکا ترور کو، جت کشت۔ ایشیا دشمنی مئے گوناہا، مئے دین گوناہا، مئے مذہب گوناہا، مئے قوم گوناہا ہستیں۔ و زانتیں کہ ہر دینی زانتکارے کہ اشی بلوٹی قوما سرپدی بداتیں، قوما یہ ہبرا بفہمینیتیں کہ حق چی ایں، تئی حقوق چی ایں، یہ ملک توکا ترا چہ حقے ہستیں، ہمے واسطہ آیاں نشان کننت و یک یک کا جننتیں۔ آئی واسطہ فرق نہ کنتیں کہ یہ بلوچ سنی ببی یا شیعی ببی، کار کنگا فقط ہنچیں سربراہے ببی کہ مردمان سرپدی بدا، یہ وتی کارا کننت و آیا شہید کننت و اعدام کننت۔ جی، تو اولا پیسرا گوشگا ات کہ ایرانی گجر سرکار مولانا کوہی ءَ را ہمے ہاترا یلہ داتا کہ بلکیں آ ہمے الیکشن ءَ کہ ووٹ انتخاباتاں بائیکاٹ کرتا، مردماں تنبیہ بکن یا کہ بیاری طور الیکشن بکنائینی۔ گڑا تو چی سرپد بے کہ واجہ مولانا کوہی واقعی اے کارا کاں ہے کہ ایران گجر سرکار زوری مردمانا دعوت کاں پہ الیکشن ءِ ہاترا، چی چونیں پوزیشن ہے انو؟ مولانا کوہی اول روچ کہ آزاد بیت، چشامن توکا مردم آتکن درو جمع بیتن، وتی ہما ہبری کلن ہما اول روچا کتن مولانا کوہیا۔ مولانا کوہیا اول روچا گوشت کہ اگر من اشانی شرط و شروط ہر ہبری من گوشتگا من قبول بکتینا، من 6 ماہ پیش آزاد کتگا، من ویل بیتگتوں۔ بل من اشانی ہچ شرطے قبول نکتا۔ او گوشتی الیکشن باریا منی ہبر ہما انت کہ مولانا عبدالحمید کہ مئے سربراہیں مستریں ہمائی ہبریں۔ او مولانا عبدالحمید ءَ پیسرا ہم اعلان کتا کہ شما مئے بلوچان و مئے سنیان حق نداتا، گڑا شمارا اے انتظار مبیت ما اے الیکشن توکا بیائیں و شمارا ووٹ بدئیں و رأی بدئیں۔ و مروچی ہنی کہ من گوں تو گپا اوں، چند لحظہ پیسر من دیت کہ مولانا عبدالحمید ءَ ہم یک لکھے دیم داتا و وتی کانال توکا دیم داتا، گوشتگی کہ باز مردم شائع کنگ انت کہ مولوی عبدالحمید فلان شخصا کہ حمایت کنگ انت، گوشگ انت کہ بہ الیکشن توکا شرکت بکنے و رأی بدے، بل من گوشگا اوں کہ من ہچ کسی دنیگا حمایت نکتا، یہ درو شایع دروگاں منی پشتا اڈ کنگا آیاں۔ من گوشوں کہ آیاں اگر چہ مولوی کوہی چند روچ واسطہ آزاد کتا، بل مردم چہ اشانی مکر و فریب حیلہ یا زاننت کہ برابر ہما روچی کہ الیکشن شانی خلاص بیت، دو روچ رند پدا مولوی فضل الرحمن باید بروتیں جیل تہا۔ مردم شری سرا زانگا آیاں، مردم الیکشن شرکت نکنن۔ او مولوی فضل الرحمن آ پیما کہ من جاہ داروں و منا مولوی فضل الرحمن گون شناختی ہستیں، مولوی فضل الرحمن ہم ہچبر مردمان نگوشیت شما بیائے الیکشن توکا شرکت بکنے و ووٹ بدے۔ مولوی فضل الرحمن یک شجاعیں مردمے، مولوی فضل الرحمن ہم پیسرا ہم گوشتہ، اگر منی جان برو، اگر منی سر بروتیں، من حاضروں، بلے من وتی حقیں ہبرا ہمیشہ گوشوں و ہمیشہ وتی قوم و ملت و دین و مذہبا چہ دفاع کنوں۔ جی، گڑا ایشی ءَ چہ بعد کہ انی فرض کن مولانا کوہی اے کار ءَ مکن، ہما ٹاسک ءِ واستہ کہ راہ دئیگ بوتہ، گڑا آئی سزایانی تہ ءَ گیشی یا کہ آرا گیشتر اذیت و قید کنگانی تہ ءَ زیادتی نہ ایت ایں؟ شاید آئی واسطہ یہ بیت ایں کہ دومی رندا پدا واجہ مرخصی مدیاں، ہنی 18 روچے داتاں، انگی انتظار بیتا کہ ما گوشتگ کہ بروتیں اودا مردماں الیکشن واسطہ لوٹائینی، بلکہ مئے ہبرا قبول کن، وقتے کہ بگنداں مئے ہبری قبول نکو، بلکہ رندا پدا فون جنگی کہ زندان توکا، جیل توکا اجازہ مدیاں، بلکہ ہنچیں موقتی مرخص کنگی ہم اجازت مدیاں۔ بلے ایشی کہ حکم توکا اضافہ ببیتیں، فکر نہ کنوں کہ دگہ بلوٹنت حکما 6 سال 4 ماہ گیشتر آیا اضافہ کناں۔ و ما ہم امیدواریں کہ ایشانی حکومتی 6 سال کہ مولوی فضل الرحمان داتا، ایشانی حکومت پیسرا ہلاس ببیت و بروت و پہکیں مئے قوم راج چہ ایشان نجات پیدا بکنت۔ گڑا تو چی سرپد بئے کہ بلوچ مہلوکانی تہا ہنو چونیں یک جذبہ مولانا کوہی ءِ واستہ، ہمے سوشلی مقام یکے تو ہمے چاگرد ءِ اسٹیٹس ءَ تو گوشئے کہ آ چے وڑا گندگ کیت؟ درا یکے وش کہ مولانا صاحب ءِ جند وت زان اے چیزا کہ منا مطلب ساری ہم سزا دئیگ بوتا یا کہ سزا دئیگ بوگا ایں۔ گڑا اے سلسلہ تو چوش انچو ریان بیت کہ درستاں چنچو وھد تک یا تو سرکار بیت بدل بی، گڑا واقعی بدلی کیت ایں سرکار بدلی ءَ؟ نہ، یہ سرکار بدلی ءَ ہنی ووٹ دئیگا اگر سرکار بدل بی، یکے چست بی، دگہ یکے ایر بیت، یہ ہما شطرنج مہرے ہیں، یکے چست کنن، یکے ایر کنن، ایشانی بدلی دیگا ہچ چیزے عوض نہ بیت۔ مگر ایشی کہ اگر کل نظام، یہ کل حکومت شانی چست بیت و ایران توکا دگہ یک انقلاب چست بی، آیا بلکہ بدلی کیت۔ بلے ایشیا کہ روحانی ہنی ایران توکا رئیس جمہور شی بروتیں، پدا رئیسی بیئے یا کسی دگہ بیئے، ہچ تبدیلی نیتیں، ہچ عوضی نیت، زندگی مردمانی ہچ بہتر نبیتیں، مردم انگت زندگی بدتر بیتیں، روچ در روچا بدتر بیت۔ جی، اچھا، آخر من ترا یک جستے کناں کہ مولانا کوہی ءِ یک کارے دگہ ایش کہ سوشلی من پیسر تر گو کہ چاگرد ءِ تہا ای کار بازیں قتلانی یا کہ کوشانی، بلوچانی جنگ و جدلانی بازیں فیصلہ اش کرتہ، ای بابت کمو سرپدی بدے کہ چہ حد تک کار بوتہ، چون، چی حد تک مخلوق ای سر باور داری؟ مخلوق الحمدللہ ہنی کہ چند روچ انت مولانا آزاد بیتا، اسی باوریا ما گندگائیں، سوشل میڈیا توکا باز آیگایاں، ہر جاگہ مولوی فضل الرحمان روگیں، ہر کس کیتیں مولوی فضل الرحمان کرا وتی گپان جنتیں و ہمیں آرزو ہستیں واجہ سلام علیک بکنتیں۔ بلے ایشیا کہ قومان توکا یہ جنگ جیڑہ بیتا، مولوی فضل الرحمان ہنچیں شخصے بیتا کہ ہر قومی گونا رفتہ، پرچہ کہ یہ واجہ سر اعتماد بیتا، یہ واجہ جا آرتا و زانتگے، ایشی مئے دلسوزیں واجہے، آئی ہبر قبول کتا، حتی اگر آ قوم توکا چند نفر کشگ بیتا، آدگہ طائفہ یا کشتا، آدگہ قوما کشتا، بلوچ کہ مولوی فضل الرحمان ہبر کتا، آن کرا رفتا، درستاں گوشتا واجہ تو آتکگے مئے کرا، ما تئی ہبرا قبول کنیں و یہ جیڑہ کہ مئیگا بلکہ سال سال ما جنگ کتا، یہ جیڑہ ما تئی دوستی واسطہ ویل کنیں و یہ سبب بیتا کہ مولوی فضل الرحمان مردمانی دل توکا باز محبوب بیتا و مولوی فضل الرحمان ہنچیں شجاعے بیتگ وقتے کہ ایرانی حکومت لوٹت کہ بلوچانی گریبی فقیریا کہ وتی گریب کتگاں، فقیر کتگاں، کہ آیاں سوء استفادہ بکنت، کمکے پیسہ بداتیں و بلوچاں جمع بکنت، راہ بدات سوریہ یا کہ بشار اسد ہمراہ ببنت و وتی سنی براتاں پدا بکشنت۔ مولوی فضل الرحمان سک شجاعانہ ہبر کو، سبب بی کہ رند چہ مولوی فضل الرحمان گپا ہچ بلوچے نشد آیانی ہمراہ نبی۔ گوشتی ما پیسہ واسطہ نریں، وتارا کوشائینیں و آ دگہ وتی براتاں سوریہ توکا کوشائینیں۔ بازیں نقشہ و سیاستے کہ دولت بیتہ، مولوی فضل الرحمان وتی گپان گونا، شجاعت گونا، آیانی یہ درستیں نقشہ و در واقع خریطہ درو خراب کتگاں۔ ہنچو تقسیم بلوچستان دارے، لوٹتے بلوچستان ہنی ہم چنڈے کتا، باز چنڈ بلوچستان ہنی آدگہ صوبہ کرمان ہمائی توکا ہور بیتا، بازینی ہنی ہور کتا، ہرمزگان ہورا، جاسک یہ درو بلوچستان ایگاں، بل ہنی چنڈے کتگاں، پدا ہم گپ بیتگا کہ چنڈ بکناں۔ مولوی فضل الرحمان ہنچو آواز داشت کہ مئے بلوچستان مئے سہریں خط ایں، بلوچستان مئے شلوار ایں و بلوچستان واسطہ ما حاضر ایں وتارا کوشائینیں و کوشائینگ دئیں۔ یہ سبب بیت مردم چست بیتاں و اعتراض کو و آ ہبر وت۔ یہ منی منظور ایں کہ مولوی فضل الرحمان ہنچیں واجہے کہ ملت بلوچا، راج بلوچا دوست بی و حاضر ایں آئی واسطہ جان بدات۔ جی، منتواراں واجہ شما کہ شما مرچی آہتے مئے دیوان ءَ مئے چاروکاں سرپدی داتاں۔ ما و شمئے گندوک درو سالم و سلامت ببیت۔ جی، منتوار واجہ مولانا محمد عمر صاحب کہ شما آہتے مرچی مئے دیوان ءَ مئے چاروکاں سرپدی داتاں۔ شرمنداں چو کہ شما اشکنگ ءَ ات، چارگ ءَ اتش کہ ما گنداں کہ بلوچ ہر جاگہ نشتہ آئی بلوچیت بزاں ہما قبضہ گیر کہ استاں کہ ملکاناں ریاستاناں کالونی جوڑ کرتا اور بلوچ ءِ سرا حاکمی کنگ لوٹگ ءَ آیاں۔ آیانی یک مستریں مقصد ہمیش انت کہ بلوچ ءِ ہستی ءِ گار کنگ، پمیشکا بلوچ ءِ تاریخ، بلوچ ءِ کلچر، بلوچ ءِ زبان اور بلوچ ءِ زندمان ءِ سرا وڑ وڑیں اڑ و جنجال دور دئیگ بوئگ ءَ انت۔ مروچیگیں وہد ءُ پاس ہمدا آسر بیت، دیمے مراگش ءَ زندمان شمئے وش با۔